نعم دكتور، صوتي واضح؟ أي تفضلي. What is meant by the term pulmonary embolism? Pulmonary embolism is occlusion in the pulmonary artery caused by a fragment of a thrombus carried throughout the bloodstream. زين، سو السؤال يعني بس تريد تعريف او شنو هذه الكونديشن، تعريف دقيق عرفتي ليش كانت صحيح. تهمي تعرفين شنو الساين السيمبتومز مال بلمونري امبوليزم بيشنت شلون يجيني او ايش تتوقع لا عندي يكون صراحة الكلينيكال برزنتيشن مالته، يعني تفيدنا حتى يعني النظرة السريرية او الجانب السريري للسؤال. shortness of a breath يمكن tachycardia اي اي بعد skin call لطيف. زين، sweating sweating tachycardia كارديا shortness of a breath vital sign saturation مالت of O2 desaturated يعني ينزل below 90%. Pulmonary embolism شنو الميكانيزم او الباثوفيسيولوجي of pulmonary embolism؟ يعني you mentioned it earlier, thrombosis and the pulmonary circulation تحديدا بالartery circulation. So there's a blockage. Okay, so what do you expect the right ventricular to be, يعني function of the right ventricular? Is it deteriorated or it's keep it normal? And what's about the left ventricular function? ايش راح يصير بالليفت فنتريكولار؟ راح تزيد الكارديك اوتبوت او راح تقل؟ اللفت فنتركل راح يصير reducing بالكارديك اوتبوت و بالستروك فوليوم و reducing بالهارت ريت و فول Why؟ بالبريشر. Hold a minute, hold a minute. You said reducing in heart rate? نعم. No. But vice versa. لا. We have an increase in لا heart الستروك rate. فوليوم والكارديك اوتبوت. Cardiac output, yes, you are right, will be reduced due to reduction. The blood amount coming from the pulmonary circulation. صار blockage عندي خصوصا بال massive pulmonary embolism لما يكون عندي في main artery branch blocked راح يكون عندي significant reduced amount of blood coming back to the left atrium وبالتالي reduce the cardiac output by reduction in right situ. راح يصير increase بال pressure. زين. Will the right ventricular increase blood pressure? Increasing in pressure. So we expect our patient to come with right ventricular failure. صح ولا لا؟ ممكن يصير عندي JVP distended راح نشوف ال patient مالتي. طبعا to examine the JVP you have to order the patient to tell him to sit in recumbent position 45 degree and turn his head to the left. You will see the jugular pulsation visible. طبعا better to see by tilting the bed of the patient toward the head side. يعني تخلي oblique line البيت يكون مائل toward the head. راح نشوف JVP more clear, more obvious راح يكون. يعني due to gravity, you know, gravity effect راح يشتغل هنا همينة. فهمين يكون واضح. بس ما راح نشوف difficult بال obese short neck هذا شوي يكون عندهم difficult to see. شنو السؤال؟ بالنسبة للسؤال الثاني شو اسمه الثرومبوس بالعادة يجي من ال deep vein of the leg. اها deep veins, yes you are right. 95% من الثرومبوسز of comes from deep vein thrombosis. ولهذا هي الكونديشن اسمها اصلا DVT, deep vein thrombosis. What about superficial? They are much less extent. They are much less common. They are still involved but less common. Yes, you are right. زين. هسه نروح للسؤال الثالث. لا دكتور راجل امبوزم دكتور وليس ثرومبوسز. شبيها؟ امبوزم قال يعني دكتور يعني مو حدد قال ثرومبوسز. يعني ممكن غير شيء يسوي لي البلوكر، ممكن عندي فات، ممكن فورم بدي امبوز، بس هي المور كمان هي الثرومبوسز اللي جايت من الفين الدي فين.
pulmonary embolism. Embolism, there's different type of embolism. Could be air, could be most more common اللي هي thromboembolism, وقد تكون عندي nitrogen, قد تكون عندي amniotic fluid embolism. There are five or four types of embolism, okay? But here, what means by pulmonary embolism, the most common type, اللي هو thromboembolism. DVT هي thrombosis, تصير بيها dislodge, تصير emboli, shortening to the pulmonary circulation. Hope it's clear. Did you get it? نعم دكتور واضح. Good. Okay, question three. Who'd like to join us? يلا يا شباب من يقرأ السؤال الثالث؟ أشارك دكتور؟ السؤال الثالث شنو؟ إيش قلنا عليه؟ أي left heart if blood flow through the pulmonary circulation is compromised. جيد جاوبنا عليه هذا السؤال. السؤال الثالث والرابع جاوبنا عليه دكتور. In the right atrium and left atrium, right atrium increase with left atrium decrease left atrium صحيح. أي كل زين. What will be the pressure in the pulmonary artery? هذا هم أنا أعتقد يعني تكلمنا عليه ضمنياً جاوبنا ضمنياً هم أنا increase always all the time the pressure distal to the occlusion decrease pressure proximal to the occlusion increase يعني this is common sense واضح إن شاء الله عندكم دكتور السؤال الخامس increase يا هو يا سؤال عم يا سؤال. What will be the pressure in the pulmonary artery? Pulmonary artery increase. طبعا increase. إيش أنت تخيل هسا أنت just imagine with me for a moment. You have a tube and this tube blocked by whatever thrombus, thrombosis, whatever. Okay. The site distal to the occlusion. The pressure will be low, very low. There's no fluid coming out. But the site proximal to the occlusion, يعني قبل الانسداد, وأكو fluid هنا obstruction دي صدع عندك, راح يصير له pressure هنا على ال wall, artery wall, very high, increase. Reason for thrombosis, نعم دكتور. ها, واضح ما شاء الله؟ جاي. نعم دكتور. Okay, number six, who gonna answer this question? نعم دكتور. Yeah, go ahead. It is possible to insert a catheter into the venous side of the circulation up into the right atrium, through the right ventricle and into the pulmonary artery. A pressure transducer attached to this catheter will then read to pulmonary arterial pressure. If the catheter is done pushed forward to that it jumps or waits into the branch of the pulmonary artery. The required pressure will fall too much that in left atrium. Why? هذا أعتقد هم نفس السؤال إذا الأمس خمس دكتور بالضبط أخذ نفسه. بالضبط هم أنا نفس المبدأ sensor pressure هنا راح يقيس measuring of the pressure distal to the occlusion not proximal to the occlusion وبالتالي يعطيني good estimation and good approximation for the left atrium pressure بالضبط إن شاء الله يعني تكون الجواب واضح وشافي زين رقم 7 Number 7. طلاب وينكم؟ سمعوني؟ شو مقطع الانترنت؟ الو؟ الو دكتور سمعك اوكي يلا واحد يشارك بس مو هو يعني حل انت دكتور حسن
أصلح بالأسماء؟ لا لا أنا عندي كل شيء. Regardless, you know the answer or don't know the answer, just speak up. Okay, that's the point. السلام عليكم دكتور. عليكم السلام والرحمة. تفضلي عم. What would this pulmonary artery occlusion pressure BAOV be in the cases of the pulmonary embolism? كده راح يصير راح يقل. Reduce. Why reduce? لأن هو صار أكتس اسمه كلوجر غير فراح أنه كلوجر صار وين؟ هو بالبلمونار آرتري غير نسيت فالبلود ما راح يعني يتدفق بعد يقل زين فإذا نحن وين راح هذا المجر of the pressure distal to site of occlusion لو proximal to the site of occlusion بمعنى آخر بالعربي هذا البرجر ميجرنج بعد الانسداد لو قبل الانسداد distal to the occlusion or proximal to the occlusion لا بعد بعد الانسداد yes you are right هذا distal to the occlusion هذا اللي صح له pulmonary arterial occlusion pressure هذا ينطيني هنت من على ال degree of thrombosis degree of occlusion صاير عندي كذلك من يعطينا هنت على ال PCW pressure اللي هو left atrial pressure. Physiological pressure احنا normal remembering just remembering هي من 5 أو من 6 millimercury up to 12 millimercury. This is considered normal. 12 or 15 still considered normal. Above that يعني you have to think about causes. Other regarding that soil white systolic is 15 up to 13. Some references say 25 millimercury. Yeah. But it's not a big deal. 5 mm difference only. Then. دكتور. بالي. بالساعة ما قلنا بالش اسمه امبارزم يزداد الضغط. اي. Just let me يعني clarify this point to you. We're measuring the pressure. It depends on the site of you measure your pressure. Distal to the occlusion or proximal to the occlusion. Pulmonary arterial occlusion pressure, what we mean here, is just measuring the pressure behind or after the occlusion site, distal to the occlusion site. So it would be reduced because there's no fluid coming due to the occlusion and there is no pressure on the arterial wall so the pressure is reduced okay يعني دكتور قبل الانسداد الضغط قليل وبعد الانسداد الضغط عالي يصير بعد الانسداد الضغط يكون لو قبل الانسداد الضغط يكون عالي نعم دكتور واضح اي دكتور والله هي التريك انه فقط السات اوف ميجرنج اوف ذا بريشر يعني انت تخيل عندك تيوب وهذا التيوب مسدود في شيء بي فورم بودي في ثرومبوسيس اوكي عندك فلويد يمشي بهذا التيوب قبل الانسداد شو راح يكون الفلويد جاست ايماجين شو راح يكون البريشر على الوول مال التيوب فيري هاي بعد الانسداد ذير از نو فلويد او جاست ليتل اماونت باسنج اوف فلويد راح يكون البريشر شلون راح يكون فيري لو As simple as that. نعم دكتور. شكرا. زين. نروح للسؤال بعده. رقم 8. نعم دكتور. يلا. دكتور اقرأ عنه. طريق. يلا. So what will So no. what will the jugular venous pressure be? Hey, what do you expect from the JVB? No, doctor, is that? Is that, doctor? Is that why? No, doctor.
ما أدري دكتور مو كلش فاهمه. لا حتى بسيط بسيط هو شوف look to the explanation or just the mechanism. Now return back to our imaginary picture. We have that tube and the blocks and there's a fluid proximal. رسمه يمكن proximal to that and there is distal. Distally there's no fluid passing. So this fluid build up and accumulate inside the tube and then they will back up toward the pulmonary artery and then back up transmitted back up to the right ventricular. Right ventricular has the accumulation of the blood amount. Right atrium pressure has to be accumulation, has to be dilation. راح يزيد بالتالشن راح يزيد عندي الفينوس return والفينوس pressure. So the central venous pressure CVP will be increased, significantly increased. Do you know the normal number, normal value of CVP? Let me tell you, it's 8 centimeter water. About 8 centimeter water. Above 8, this is considered hyper CVP or hyper pressure, venous pressure. So the JVP is just a reflection, is just a reflection of the pressure inside the right atrium. Now, VCWP catheter measuring the pressure inside the left atrium. And the JVP, which is examined clinically without any investigation, don't need any cath, you can just measuring it by examining the JVP. You will give an estimation about the pressure inside the right atrium. So JVP, when you see it and measuring, as we mentioned earlier, above 8 cm water indicates there is a high venous pressure, a high CVP, central venous pressure, and this indicates congestion. This is indicate right ventricular sat failure. This is indication right atrium failure. There's indication in this case the suspicion of a thrombosis, pulmonary thrombosis. Okay. يعني باختصار شديد انت تيجي لي البيشنت مالتك شفت عنده تكيكارديا شورتنس اوف بريث شكيت عنده ريسك فاكتور مال بالمونيو امبوليزم قلت له حجي درو تشيك دوس شفت الجي في بي مالته قست الجي في بي طلع اكثر من 8 سنتيم ووتري هذا معناه شكيت انه عنده بالمونيو ثرومبوسيس وحكينا انه شنو الريليشن بين بالمونيو ثرومبوسيس اند ذا جي في بي باختصار لأنه built of blood, accumulation of blood, increase in blood amount, coming back to the right ventricular and right atrium. أعتقد إن شاء الله تكون واضحة الفكرة. ها شباب. منشان وياي. ها يا شباب دكتور تقدر تعيده؟ اعيده ليش لا؟ احنا باختصار خلي اشوف لكم همين قد صورة توضح لنا الميكانيزم اوف اكشن. يا بالمرة الامبوليزم مو صار عندي ثرومبوسيس دكتور بالي تفضل دكتور شوي عربي تقدر شوي عربي شوي انجليزي دكتور عادي يعني شلون عربي هو جاك كان عربي انجليزي اي نعم دكتور يعني اذا تريدون احكي كلها عربي بعد شنو فرقنا عن الممرضين صرنا ممرضين بعد ها هي يعني. على العموم شوفوا يا شباب البلمونري امبوليزم باختصار شديد هي عبارة عن ثرومبوسيس وين صار عندي بالبولمونري سيركليشن بولمونري ارتري سايز according to the size of the thrombus طبعا according to the size of embolism السايز مالتها ممكن بالكابيلاري ممكن بالارتري it depends on the size of this emboli من يصير عندي اوكلوجن هنا ايش راح يصير؟ راح يصير اوكلوجن
وهذا الأوكلوجين ايش راح يترتب عليه؟ شنو الآثار المترتبة على هذا الانسداد؟ Fluid will be built up. يعني بغض النظر سوى blood any type of fluid راح يصير له build up. هذا الفلويد build up راح يتراكم accumulate راح يتجمع بكمية كبيرة, بالتالي راح يرجع reverse direction يرجع على الراد ventricular كأنما load, كأنما صارت عندك load فيصير load على الراد ventricular عاد ما يتحمل الضغط هذا فيقوم بعد ما يقدر يدفع. تفهم علي احنا اللي يحول من الراد ventricular للبولمونر circulation شنو هو البريشر جراديانت. الراد ventricular يحول pumping blood to the pulmonary circulation by pressure gradient. فبالتالي من يزداد pulmonary hypertension ويصير مساوي للراد ventricular pressure ما راح يصير اكو transmission بالفلويد, فراح يبقى البلد موجود بالراد ventricular وراح يتراكم شيئا فشيئا ويأكل pump وراح يزداد هذا الاكوميليشن وراح يأثر بالنتيجة على الراد atrium, كذلك هنا راح يتراكم ويتجمع البلود اكثر واكثر, وبالتالي راح نشوف الجي في بي distended jugular vein distended stretch. ليش؟ لانه congested accumulated with a high amount of blood. Okay, so راح يصير عندي congestion of blood. يعني هي simple mechanism. Blood will be backed up. Okay, ما راح ينتقل. بالعكس راح يصير reverse direction. لأن the pressure هنا pulmonary hypertension صار أكثر من right ventricular pressure. صار أكثر من right atrium. وبالتالي بدال ما يمشي من right ل right ventricular pulmonary circulation راح ينعكس. يصير اتجاه عكسي. In contrast, صار vice versa. راح يرجع بالعكس. وصار عندي congestion بالنبرة عندك blood ده يرجع من inferior or superior vena cava وعندك blood باقي بالright atrium والright ventricle ده شوف الaccumulation ده يصار عندي نتيجة الانسداد الصار بالpulmonary circulation نتيجة pulmonary thrombosis. ها شباب بشكم هسسر عليها واضح هاي اكو شي بعد بيك ما واضح. يا الله ها الو اي دكتور واضحة واضحة دكتور جي بس دكتور السنترال فينس بريشر راح يزداد راح يقل راح يزداد ما يوضع ايه شنو هو السنترال فينس بريشر طبعا يزداد السنترال فينس بريشر يعني لانه راح يرجع عندي الدم غير طبعا اي صحيح واضح اي القيمة مالته هي above 8 سنتيمتر ووتر. نجيب مسطرة نخليها vertical على الاسترنال انجل ونخليها نقيس بهذه المسطرة ايش قد الاليفيشن مال جي بي بي شفت اخر مرة يعني الابر تيب of the vein اشوفها ايش قد احسبها بالمسطرة كم سنتيم 3 اقول 3 زائدا 5 هاي 5 ستاندر 3 زائد 5 صار 8 هذا الأبر ليميتيشن فشفتها بالمسطرة مثلا 4 سنتيم هذا 9 فبالتالي شنو اعتبره ابنورمال يعني هذا عنده شنو ديستندد جي بي بي عنده يعني هارت فيلر صار عنده رايت سايد هارت فيلر زين بس احنا شنو نرجع للأسئلة الأسئلة بقرون السؤال اللي بعده السؤال التاسع نعم what will the cardiac output be احسن له reduce هاي قلناها من البداية بالضبط لأنه قد ما عدنا reduce the pulmonary return to the left atrium ناطر عندي occlusion so what do you expect the blood come to the left atrium will be significantly reduced
يعني incredibly reduced, especially in multiple neuroembolism types. وبالتالي دول الماسف بولمناري تاب راح يجون هايبوتنشن, سيفير هايبوتنشن يدخل بشوك, تنطي فلويد مو فيدباك, نو ريسبونس. So I have to, يعني, think about differential diagnosis and put pulmonary embolism. So cardiac output will be reduced. Why reduced? Because there is reduced an amount of blood come back to the left atrium. Okay? But BCW شرح تكون reduced. POAP اللي هي pulmonary arterial occlusion result will be reduced. هي طبعا نفس الشيء, يعني BCWP هي نفسها مال POAP, بس يعني اكو شيء رفرنس يسمين ورفرنس ثاني يسمين, but they are synonyms, they are similar. Okay, do not confuse you. In both situation will be reduced. زين, سؤال رقم 10 just loud your voice so I can hear you. Doctor, could you just loud your voice a little bit? I'm sorry, I didn't catch what you say. Is anyone hear what your colleague said? لا دكتور, حتى عندنا صوت ناس. Okay. زين. دكتور أقرأ السؤال العاشر. Yeah. Where will the change in the arterial pressure, the blood pressure, be detected physiologically? Detected by receptors in the heart. We have the baroreceptor in the cartilage sinus and the aortic arch. Detect the stretching. Yes, you are right. Baroreceptors. الأرتيريا باروسيتر بكاءة السينس والأورتيك أرتش. والأورتيك أرتش. تحديدا وين بالأورتيك أرتش؟ دكتور ما أعرف. زين, بكاءة السينس وين؟ مات يعني ما أعرف بالضبط. أنا راح أقول لك كاروتة السينس سايت بالبايفوركيشن أوف كومن كاروتيد أرتيري. اوكي, وانت عليك تشوفين الاورتيك ارتش. اوكي, بعد المحاضره هاي اناتوميكال سبيكينج. بس كارتيد سانس هي بالبايفوركيشن اوف ذا كومن كارتيد ارتري, من يتفرع يصير اكسترنال وانترنال كارتيد ارتري بالبايفوركيشن بوينت اتسيلف راح تشوف البالو ريسبتر ذير ديتكتنج. They are mechanical receptors, you know, because they respond to the stretching of the wall. So they are mechanical type receptors. Okay, so you are right. The baroreceptor detects the stretching. If there's stretching, increase or excessively stretching, this is indicate high blood pressure. So the response vagus zone will be goes to the heart stimulated, and the patient will reduce the heart rate, reduce the contractility, so reduce the stroke volume, and reduce the blood pressure. Vice versa, either can lack a stretch, يعني very low, هذا mechanical receptor راح يشوف انه اكو شنو hypotension, وبالتالي راح تقلل vagus tone على الهارت, وبالتالي راح يزيد الهارت rate. طبعا which type of receptor in the heart regarding parasympathetic, which muscarinic receptor to be accurate? Did you take the autonomic nervous system? نعم دكتور أخذناه. Okay, so I hope you still remember it. البيتا وين دكتور بال؟ هاي سمباتيك. I'm talking about parasympathetic. عفوا دكتور؟ دكتور الام 2؟ No. M3.
M3, muscarinic tab M3 in the heart, and the function is just reduce the heart rate. Okay, when stimulated. Then, هسه روح للسؤال رقم 11. Okay, يلا من يقرأ لنا السؤال 11؟ اقرأ دكتور. اي بس قبل لا تقرين السؤال رقم 11 عايز بس انوه على شغله عن regarding the barrier receptor. تذكرون اكو فد مره بالسمول جروب طلاب سالوني اذا واحد قاعد مثلا او supine position and standing suddenly شو راح يكون البلود بريشر مالته؟ راح يكون عالي لو واطي؟ ما عليكم هذا السؤال؟ بالاجابه مالته هاي ديزيز هذول البصره هايبرتنشن هذول ابنورمال. فالاجابه مالته هي البارو ريسبتر ريفلكس ميكانيزم. هي باختصار يعني بارو ريفلكس ميكانيزم. يقول لك هذا من يو ستاندينج راح يصير جرافيتي افكت، راح يصير بولينج اوف بلود ان ذا ليجز. اوكي مور بلود كمز تو ذا ليجز ديو تو جرافيتي افكت، وبالتالي راح يقل عندي شنو البرجر in the baroreceptor will be reduced stretching of the baroreceptor. So the heart rate will be increased by baroreceptor reflex to maintain the pressure, to maintain the cardiac output. فهي هاي يعني الإجابة مالتها. ما أدري إذا مر عليكم هذا السؤال سابقا بس أنا أذكر الطلاب سألوني. فهي الإجابة مالتها تتمحور على الباروريسبتر reflex mechanism فقط. وإن شاء الله واضح عندكم. Which branch of the autonomic nervous system will be activated? The sympathetic nervous system هو اللي راح يتحفز، لأنه إحنا قلنا مثل ما قلنا إنه الباروريسبترز هي اللي تتحفز لل change in blood pressure. فمن يقل ال blood pressure هي راح تدز في impulses للبراين إنه تقول له إنه يعني ال pressure قل، فهو راح شنو يسوي تحفيز لل sympathetic nervous system ويثبط parasympathetic nervous system. فبالتالي راح يزود ال heart rate، يزود ال blood pressure، فيعني يرتفع عندي ال blood pressure. Very nice. Ashley. Oh, the job. Yeah. أكو واحد يحب يضيف يعطينا معلومة لو ننتقل للسؤال بعده. نروح للسؤال اللي بعده ما دام نجدوا ان شاء الله يعني واضحه القضيه. مين يقرا لنا السؤال اللي بعده؟ مين يشارك؟ أقولكم شباب هل نربطها سريريا هم يعني حتى تستفادون من هذه الباروريسبترز. شايفين هذول الجماعة عندهم خفقان؟ أكيد ماكو واحد بيكون مقطع عنده مرة خفقان أو قلولة تسارع بدقات القلب أو مرة دخل طوارئ بسبب يعني تسارع بدقات القلب، وجا الطبيب مثلا سوى له كارتيد مساج يعني للسامب مالته وسوى له مساجينج بالنك. يعني شايفين هيك بيشنت او did you experience that did you see this؟ هذا شنو الميكانيزم behind that if you can hear me well. الكارتيد مساج the principle behind this mechanism is just pressuring do the pressure by your thumb on the baroreceptors. So increase the stretching of the baroreceptor, okay, and this will lead to what? There's increase in stretchiness, so there's increase in parasympathetic fire, increase in parasympathetic tone, so reducing the heart rate and reduce the palpitation. As simple as that.
اوكي، فخاف تشوفون واحد مثلا اختصار وخفق انا اسوي لك هاله مساج. اوكي هسه وخاف واحد يسالكم هم انا باكر اقوى اطباء هاي شلون الكارت مساج تشتغل هسه انتم ما تعرفونها. واضحه؟ ألو واضح دكتور؟ واضح زين. وأخذنا هم بالمحاضرة مال الكوشنج ريفلكس، تذكرون أمس بالسبيشال سيركيليشن؟ حكينا على الكوشنج ريفلكس، هذول جماعة الهيماتوما والهيد انجري شلون سرعتهم reduce the cerebral perfusion والمدلة ريسبتر راح senses this and get stimulated وراح تسوي firing sympathetic fire increase راح تسوي the blood pressure increase to maintain the cerebral perfusion okay at the compensatory mechanism. وقلنا انه مالتنا البيشت راح يجينا مو بس hypertension راح يكون bradycardia ليش همينين due to baroreceptor. هذا ما راح يصير hypertension ش راح يصير؟ راح يصير stretching بالبارورسيبتر، راح تعطي vagus tone للهارت، parasympathetic tone للهارت مثل أبا reduce the heart rate. راح يجيني cushing reflex بالهيد تروما و hypertension as the compensatory mechanism for the cerebral perfusion و bradycardia as the compensatory mechanism for this hypertension. Okay, just to let you know this. ما شاء الله واضح. على قراءة 12. أي. What then will happen to one the heart rate, two peripheral resistance? The heart rate will be increased, the peripheral resistance will be increased. The heart rate راح يكون increased, the peripheral resistance راح يكون increased. Why? الهارت ريت عرفناها. هاي الهارت ريت عرفناها. بس بس البرفور دكتور مساعدنا كلوجن هو غير له علاقة بدنيش الأسئلة؟ هو وياك اي هو صار كلوجن ما يخالف صار كلوجن is that a resistance. الهارت ريت انكريز heart rate increase to just a compensatory mechanism for the reduced amount of cardiac output. صح لولا. Or as a compensatory mechanism for the hypotension. Reduce the blood pressure. Same for peripheral resistance. We have to increase the TBR, or some of you call SVR, systemic vascular resistance, as a compensatory mechanism for the reduced blood pressure. You have to remember the equation that says blood pressure is equal to the cardiac output multiplied by the SVR. So we have a hypotension, we have to increase the cardiac output and increase the SVR. Cardiac output is unfortunately reduced by the pulmonary embolism, so you have to increase the SVR in order to rise the blood pressure. حتى نزيد البلد بريشر نحتاج نرفع ال SVR لأن الكارتيد العفو الكارديك أوتبوت reduced ماكو كارديك أوتبوت ستروك فوليوم reduced significantly reduced due to pulmonary embolism فاحنا راح نزود الهارت ريت تمام بس ما راح يوصل للنتيجة المطلوبة ما راح يغطي الديماند فنحتاج شنو نزود ال SVR همينة اوكي هذا كومبنساتوري ميكانيزم to just maintain the blood pressure. Remember, if there is no blood pressure, there is no blood flow. إذا ماكو blood pressure, circulation راح stop. بعد ما تتحرك.
نعم. رقم 13 يلا. Would like to join. يلا go ahead. Okay. سؤال رقم 13. بلي. يقول how might you detect perfusion of the vertebrae? What will happen to one the color and two the temperature of the skin? يقول يعني إذا صار عندي يعني إذا صار عندي فد بور بيرفيوجن يعني أنه ضعف الوصول للبلوستوبلاس. بتاكل بيشنت في شوك. بالضبط يعني. لا راح تشوفه. أها بالنسبة لل يعني بالنسبة للسكين فاللون يكون تقريبا ساينوسيس لأن إحنا نعرف أنه إذا في مكان معين من الجسم ما وصل للدم هيتحول يصير عنده إزرقاق تقريبا لأنه هو يعني اللون الطبيعي للجسم. I see that. Hey, صحيح. You are right. But this cyanosis is just a little bit advanced stage, okay, of shock. Initially, we look, the patient look paler, okay. Look to the lips, look to the conjunctiva. You will see a pale patient, whitish skin. Okay, this number one. But then in advance, راح يصير عندك cyanosis. شوف, peripheral cyanosis, central cyanosis. When you examine the cyanosis, when where is the site of cyanosis? ممكن دكتور بالقدمين لو باليدين تقريبا. Peripheral. On the fingers, tip of the fingers. Okay. إذا إذا central ممكن بالفم. Where? يعني بالفم أو اللسان أو هيك شيء تقريبا ما. Tip of the tongue. أو الوجه. Tip of the nose, earlobes. لبس بدني يكونون شنو سانوز بلوش ديسكريبشن اه يس يو ار رايت. بالنسبة للتو يعني الحرارة طبعا راح تكون لاو يعني يشعر بالكولد بالبرودة ولذلك احيانا من يحاولون يقيسون في حرارة الجسم يقولون يعني انه قيس حرارة اليدين والرجلين وحرارة الجسم بصورة عامة حتى تشوف اذا في مكان بارد معناتها انه الدم اللي دي وصل له قليل المكان اللي يكون يعني بحرارة متماثلة يعني البلوس سبلاي اللي يوصل هذا المكان يكون متماثل يعني وأحيانا لما تكون حرارة الجسم مرتفعة ممكن يكون أنه البلوس سبلاي اللي يوصل هاي المنطقة عالي فيصير فركشن عالي بالمنطقة فيسبب حرارة يعني very high بالتالي يستخدمون هذه أيضا كأحيانا كمقياس لذلك المنطقة الباردة أنه البلوس سبلاي اللي وصلها يكون قليل وحتى لو كما قلنا أنه يتحول للإزرقاق بس المنطقة اللي يوصلها دم عالي حيكون يعني بها حرارة لربما نشوفها بسبب الاحتكاك اللي يصير بالمنطقة نتيجة البلوس سبلاي المتراكم. عشتي لك. فريكشن. احتكاك فريكشن. As you see, most of the patients with shock, they come with pallor, if not cyanosis, and few cold extremity. Cold extremity. Just palpate him and you will see how they are cold. The best area to measure the temperature of the body is the oral or the rectal. They are most accurate area to measure the temperature by thermometer. If you have the thermometer and the mercury thermometer, is the most accurate one. Just by far most accurate than this electronic devices because the battery life if disrupted or they are short of not working properly, just they are electronic devices, so they are disrupted easily. While thermometer, they are much more accurate. And the most accurate size, as I said, rectum and the oral. Now, maku aseptic technique, maku sterilization mabood, so better to use shino axilla site. We put the thermometer for 2 to 5 minutes under axilla, okay? Because they don't need to be sterilized in alcohol or something like that. Now that you put it in oral for each patient, you're just transmitting the infection from patient to other, okay? So better for you to measure thermometer and temperature of the patient by the axilla.
Once you read the thermometer, you have to apply or add 0.5. فإذا البيشنت مالتنا 37 راح يصير 37.5 degree. Okay? Talking about axilla. If it's oral, just keep it the same. It's 37, 37. That's it. Okay? In children, especially the infants below 1 year, you can just use the rectum as a site. This is the most accurate one. Okay, so coming back to the patient, our patient who is presented with shock. The cold extremity, as your colleague mentioned, there is cutaneous circulation. Cutaneous circulation mechanisms is there when there is shock, and the vital organs, they are vital. So they need the blood first before all others. So there is the diversing of the blood flow or shunting of the blood flow, meaning the skin towards these vital organs. And by far, they are the brain and cardiac, the heart and the renal. Okay. So there is the vasoconstriction of the skin with the skin region called extremity. اوكي زين ممكن سؤال؟ اي اوكي تفضل دكتور هنا بالنسبه نفس السؤال 13 اذا صار بورن بيرفيوجن ممكن انه يصير عند الانسان يعني سلو هيلينج ووند مثل جماعه الدايبيتس شي يصير عندكم العفو شي يصير؟ يعني سلو هيلينج ووند يعني بطء شفاء الجروح بور ووند هيلينج Yes, yes, of course. There's no blood. There's no blood supply enough to the wound. Definitely, there will be poor wound healing. Diabetes. Hey, diabetes, especially these advanced cases, يعني أو uncontrolled diabetes. دائما كل ما نقيس الرفلوميتر تلقى معلق ماته. التراكمي ال HbA1c تلقى مثلا 10 او 12 ياكل اي شيء ميت so this poor control diabetes this patient presented with poor healing poor wound healing تشوفه عنده wounds so they are develop ulcer and there's cellulitis and there's infection coming on because wound break is still open And there's a route for infection is still going on and still patent. So patients always, all the time are compromised and they have poor immunity and due to the DM, poor control DM. Because if the patient, if your patient is good controlled, لا راح يكون normal, ما عنده أي مشكلة. فإحنا نحكي على poor control DM, نعم راح يكون عندهم poor wound healing. Due to مو بس ال low blood perfusion وإنما راح يكون عندهم يعني immunity decrease راح تكون عندهم malnutrition يعني loss بالفيتامينز like C D E راح تكون عندهم hyaluronosis أو يقولهم يعني أقصد مصطلح إلها تكاد مثل الأثيروسكليروسيس صار مثل التصلب يعني بالشرايين بس نتيجة شنو الجلوكوز ليفل الجلوكوز مالته فيكون راح يكون يعني لو بلاد سبلاي إنهم راح يكون بور وونز هناك أتمنى إنه تكون وصلت الفكرة ألو ألو جيد نروح للسؤال اللي بعده نعم دكتور بس العفو شنو قلت دكتور شنو قلت النوع مال السيانوسيس شنو كان بهذا السؤال السيانوسيس هنا عادة اذا بولمنري مثل هذا بولمنري امبوليزم يكون سنترال السنترال سيانوسيس كوزد باي بولمنري باثولوجي او كارديك باثولوجي اوكي وايل ذا بريفرال tend to be يعني either pulmonary cardiac or heart pathology or there's conditions
like rhinoid phenomenon إذا سامعين بيها يصير عندي vasospasm بالfinger artery فيجي بس الفينجر مالته blue discoloration ولكن essential when you examine the tongue when you examine the lip when you examine the tip of the nose completely normal there's no any problem there's just blue discoloration in the periphery so you have to think about this condition like rhinoid phenomena فهذا نشوف تعال تعال هذه كيس مارت نحن نقول ما نري امبوزن فسيانوسيس راح يكون سنترال تعال واضح ان شاء الله بالواضح اوكي who would like to join us on 14 يلا مو هو مو سؤال هذا اللي قال هسه خلصنا احنا من البلمونري امبوز جينا للكيس الثانية اللي هي now consider case where blood or some fluid accumulate between the epicardial والpericardial اللي سميناها cardiac tubuli اللي هي مثال على الميكانيكال شوك ميكانيكال شوك أو بعض الرفنات يصرحوا لها obstructive shock because they are just obstructing the cardiac output as simple as that so you are right mechanical or you just called obstructive shock okay I was sorry well what would happen to the diastolic pulling of the heart and what would happen to the diastolic filling of the heart and what hey تفضل دكتور البيكارديال كافيتي صاير بيها accumulation للفلويد او blood فيعني السايد مالت الشامبر اللي هو سواء كانت left ventricle right ventricle راح يقل السايد مالته الحجم مالت الشامبر راح تقل الدايستوليك طبعا ما يقدر يتوسع يعني ما يصير يتوسع بصورة كاملة بسبب الفلويد المجمع جيد جيد you are right صحيح زين هي مثل ما تفضل زميلكم الكارديك تامبونيت طبعا الكارديك تامبونيت هي الادفانس ستيج اوف تشيسو هول هي كارديك او بيريكارديال افيوجن وبعد اذا صار عندي فيوجن الى ان يوصل الى ديجري اللي هي ادفانس نطح لها تامبونيت تامبونيت راح يكون عندي الفيتشرز مالتها بشوك اكو ترايد of cardiac tamponade اللي هي JVB distended muffled heart sound and resistant hypotension يعني احنا شما ننطي fluid نشيله fluid هو راح يظل hypotensive on ECG you can diagnose cardiac tamponade طبعا by getting by seeing the electrical alternance اللي هي شنو تكون ال up deflection ال R wave مالتي vary in the amplitude يعني تارة تكون صغيرة تارة تكون كبيرة بهالشكل هاي صحيح ال condition electrical alternance so you can diagnose it clinically by this triad that I mentioned earlier or by ECG now the most accurate diagnosis is just by ultrasound as simple as that you put the boards of your ultrasound you will see the fluid and that's it cardiac component نرجع على الميكانيزم مالتنا هنا the diastolic filling of the heart will be compromised significantly compromised due to restriction of the heart movement due to restriction of the myocardial muscle movement so there's no enough space for blood to fill in as simple as that and this will lead to reduce the stroke volume reduce the cardiac output and give the patient shock طبعا ثاني good example of obstructive shock اللي هي cardiac tamponade وذكرنا pulmonary embolism بعد اكو third common type do you know what tension pneumothorax هذا ال third type or third condition, third example that lead to obstructive shock. Okay? حتى يعني يكون على اطلاع بها.
يا خلي نروح السؤال 16 اذا ما عرفتم دكتور. دكتور اذا الدستول يقل في ستروك فوليوم هم يقل من دكتور اذا ستروك فوليوم يقل شنو راح يصير؟ لا دكتور هسه مو قلنا شو اسمه الدستوليك فيلينج ريديوس اي اي ستروك فوليوم ريديوس هم يقل مو اي طبعا منطقيه دكتور نعم دكتور نرجع للميكانيزم مالتنا الميكانيزم اللي هي فرانك لا ستارلينج لاو شي يقول more in more out less in less out فإذا أنت عندك less diastolic filling طبعا راح يكون عندك less stroke volume إن شاء الله واضحة تكون عندكم إذا هذا ننتقل للسؤال اللي بعده question 16 what in this case will be the central venosus pressure? Central venosus pressure will rise because it cannot empty in the right atria, and so the blood will build up in the venosus system. Okay. Pulmonary artery. Pulmonary artery will increase in the pressure because the blood cannot empty probably from the pulmonary veins into the left atria. This leads to pulmonary congestion. فالدم راح يرجع يعني من ال pulmonary veins لل pulmonary artery فحيأتي إلى زيادة بضغط مادة. Left atrial pressure. Left atrial pressure will rise due to the compression of the sac that encase the heart on the atria. The cardiac output will reduce because the heart cannot pump adequately. ما شباب شاكم الجواب. أكو واحد عنده سؤال علي أكو نقطة ما واضحة. بس إذا ممكن pulmonary artery pressure شلون ارتفع؟ pulmonary artery راح الدم يرجع من ال vein pulmonary vein احنا عندنا ال left atria راح ينضغط عليه فما راح يقدر ال pulmonary vein يفرغ به الدم فراح يرجع الدم من ال pulmonary vein للكابيلاريز بعدين للبالمناري ارتري فراح يزداد الضغط بالبالمناري ارتري تمام عشان يضيف ها شباب اكو واحد عنده سؤال استفسار نقطة ما واضحة في هذا الجواب او في هذا السؤال العفو دكتور بس الكابيلاريز اصبحت شلون زادت اي منو قال زادت؟ قلت الكارديك أوتبوت. نعم دكتور واضح. الكارديك أوتبوت مالتنا ريديوزد هنا لأنه ما عندنا مثل ما قلنا constricting the movement of the myocardium. ماكو space to diastolic filling. ها شباب. واضح دكتور. كل سؤال. إنه يقدر يحكي يكتب لنا مسجات لأن كلش مهم نعرف الميكانيزم ليش ما يصير عندي كارديك أوتبوت ليش البلمونري أرتري هنا برجر يزيد ليش يزيد عندي سنترال فينوس برجر كلش ضروري نعرف هذا الميكانيزم مالتنا هذا البيسك هذا بعد ما راح نرجع عليه فإذا عندك ديفكت من هسه صلح هذا الديفكت اعرف الريل ميكانيزم اعرف ذا رايت ميكانيزم زين خليني شوي نحكي سريريا هذا شلون راح نعالجه هذا الكارديك كومبونيت شو نسوي له واحد عنده فكره دكتور نسحب الفلويد عافية عليك
45 درجة sub the point نصل toward the left shoulder وأدخل. طبعاً يفضل إنه يكون under ultrasound guide وأسحب الفلويد معتي. قد يكون transparent، قد يكون bloody accordingly يعني. قد يكون trauma، قد يكون viral. طبعاً الكوزز مال cardiac thrombosis يا شباب. يعني قد يكون traumatic، قد يكون non-traumatic. Non-traumatic هي mainly infection يعني، خصوصاً والviral TB. وقد تكون لا مثلا تكون كانسر او ميتاستاسيس اوف كانسر ممكن هي نكتب من هذا الشيء، بس هي موست كومن واقعا يعني احنا نشوفها هي التروماتيك يعني، ومو اي تروما يعني بنتريتنج سيفير تروما لا في ستاب ووند بولت انجري اوكي فورم بودي مثلا تكون هاي سوينا كارديك تامبونات. زين أكو واحدة من الـ important signs يعني هم ينتفيدنا كلينيكالي narrow pulse pressure. احنا اعتقد مرونا على الـ pulse pressure وقلنا هو difference between systolic and diastolic، راح يكون هنا بكذلك تمون very narrow يعني هو الـ normal 40 mmHg but this will be less than 20 mmHg الـ pulse pressure mark، فهذا هم أنا ممكن يساعدني بالـ diagnosis كذلك تمون. نقطة ثانية أكو sign called pulsus كان عين بها البلسوس بارادوكسوس. بلسوس بارادوكسوس باختصار هي تقول انه انت من تقيس البلد برجر راح يصير 10 ملي ميركوري دروب اوف سيستوليك برجر during inspiration because reduced amount of cardiac output. اوكي during inspiration راح يكون عندي نيجاتيف انتراثوراسيك برجر، الفينوس ستين راح تزداد وبالتالي راح تسوي شنو بوشنج لل IV septum interventricular septum toward the left ventricular وبالتالي راح تقلل السبيس اكثر بالleft ventricle على حساب الكارديك اوتبوت، راح تقلل الكارديك اوتبوت اكثر وبالتالي راح يصير عندي دروب بالسيستوليك بريشر at least 10 ملي ميركوري. فهذه الكونديشن من نشوفها حقيقة يعني يزود السسبشن toward cardiac thrombosis. This sound called pulsus paradoxus. بالإضافة إلى الترايات والأطراسات وهذين يعني تقدر تدقنس والمانجمنت حكينا عنها يعني. إذا ما عندكم شيء خلنا نتقل السؤال اللي بعده. سؤال 17. So what will happen to the RTO pressure? Fall. As simple as that. سؤال رقم 18. What do you need to do to help a patient with cardiac thrombosis? Remove some of the pericardiosynthesis. طبعاً البيشنت يعني هاي حكينا الحمد لله. إجاك واحد مثلاً هذول جماعة الكانسر، هذول عادة يكون عندهم ريكرنت يعني أنت تسحب له ورا شهرين ثلاثة راح يجي همين عند راجع بيريكارديال فيوجن، راح يجي مرة ثانية بكاريك تامبونات. فبهالحالة إحنا شو نسوي له؟ بيريكارديو مو سينثيسيس، أدهيجن. نعطي سكليروزنج إيجنت يسوي سكليروسيس. يعني بالعربي بالعامي اللحمة بعد ماكو كافيتي اي، فهذه حتى نمنع الريكرنت كارديك تامبونيت. عادة الريكرنت كارديك تامبونيت هي تكون بالنون تروماتيك كوزز مثل ما قلنا الكي بي او اس ال اي او كانسرز ممكن تكون هذين كوزز بالريكارديوسنتيسيس يعني. زين precisely where will you insert your needle I mean حشينا sub beneath يعني sub Z4 to avoid damaging the coronary vessel 45 degree الانجل مالتي وادخل التب مال النيدل الدايركشن مالتي يكون toward the left shoulder. اوكي اذا ما عندكم شيء خلينا ننتقل للثيرد او second type of shock اللي هو هابو بوليومك شوك. ها يا شباب واحد جاوبني. الو اي دكتور شنو هسه اكو سؤال كثار اكو شيء ما واضح لو نروح للسؤال بعده. يا دكتور ظهر معك نجيب لها بابا مشوك يلا تفضل. تمام.
What will happen to the volume of blood in the veins if a patient has suffered a hemorrhage or say 1 liter of blood? It will reduce. يعني هي هاي الهايبوفولمك شوك إذا تقريبا إذا قل 1 liter راح يصير عندي هايبوفولمك شوك يعني reduce in the blood. السؤال اللي ورا what will happen to the central venous pressure? It will fall أكيد لأنه يعني قل البلد in the body فراح يقل ال central venous pressure in the superior and inferior vena cava. Central ماكو بلاد عمو ماكو بلاد خلاص سنتر فينا صبر جري قيل كادي كاتو بتتقيل كل واحد بس شنو شيء واحد راح يزداد نحذ ال SVR تزداد ككومبنساتر ميكانيزم يعني to maintain the blood pressure يعني قدر يعني كده. السؤال اللي ورا so what will happen to the diastolic volume of the heart احنا قلنا انه السنتر فينا صبر جري راح يقل بالتالي الدايستول فوليوم راح يقل زين and الدايستول اللي هي بريلود باختصار درس الحين بريلود هي نفس الدايستول فوليوم هي نفس الفينوس ريتام راح تقل نتيجه الهيموريج الكارديو كاتبت ايش راح يصير بيها هما كان اكيد راح يقل راح تقل ليس ان ليس اوت فانك ستارلينج لاب والارتيو بروجر ماتي هم ما فينا راح يقل جيد يا أكمل دكتور؟ لا كافي بعد أنت عم هسه بعد خلني نشوف غيرك يلا من يشارك؟ دكتور ساعة 23 What structure will detect the fall in the atrial blood pressure? The baroreceptor and the cardiac sinus. The bifurcations. The bifurcation. شنو صح لها carotid sinus or carotid body? Body. نعم. من يوافق؟ نصيح لهم carotid sinus. Carotid body has any other receptors موجودات بالبايفوركيشن of the carotid يصبحونهم chemoreceptors لا نخبط بين carotid body والcarotid sinus carotid body وظيفتها detecting CO2 and measuring the CO2 level in the body and do the hyper and hypoventilation okay ولكن carotid sinus هذه وظيفتها هي stretching baroreceptor detecting the blood pressure okay so don't confuse yeah. Which branch of autonomic nervous system will be activated? Sympathetic. Sympathetic, بالضبط. Will inhibit it? Sympathetic. نعم. زين. يا الله. الورا غيرك عمو 25 من يقرأنا 25. خمسة وعشرين يا شباب يلا واحد يقرأنا 25 يلا خلينا نكمل دكتور أقرأ يلا يا ريت أي واحد يقرأ What will happen to the total peripheral resistance because activation of the sympathetic nervous system it will vasoconstriction and increase in the total peripheral resistance What will happen to the heart rate also it will be increased and the central volume also it will be increased due to the sympathetic and autonomic nervous system. زين. central volume شلون راح تزيد؟ Because of the increased total peripheral resistance and heart rate. شو تقولون يا شباب؟ ستروك فوليوم تقل او تزداد دكتور هو ما اعتقد هنا قاعد يحكي على الهيمودايناميك شوك الهيموفولمك شوك يحكي على التاثير مال السمباثيتك
يعني يقول إذا سويت stimulation the sympathetic nervous system إيش ممكن يصير بدني total blood flow والcholesterol volume. هذا السيناريو ده يحكي كله على الهايبوفوليوميك شوك والبودي how to respond to the hypovolemic shock. دكتور يعني هسه ما متعلق هذا بالسؤال 24 يعني شلون انا عرفت امس هي ما يرادلها ترى انت تعرف ما تعرف هي باو اذا تصعد لي فوق السؤال رقم 20 ايش مكتوب التايتل عندك hypovolemic shock so the questions below this title related to the hypovolemic shock assemble as that. الدكتور 24 قال لي ايش يصير اذا صار عندي يا اوتونوميك صار تحفز وش يصير عندي سؤال 25 اذا تحفز هذا اي هو الرجال جاوب احنا التوتال بلد فلو ريزيستنس ويل بي انكريز از ا كومبنساتوري ميكانيزم الهارت ريت ويل بي انكريز از ا كومبنساتوري ميكانيزم بس وين كم تو توك اباوت ذا ستروك فوليوم ستروك فوليوم ان ريليتد تو ذا هايبو فوليوم اوف شوك ويل بي ريديوسد. Do you know why? Because the vein of the pressure, the vein of return reduced. Venous pressure, venous return, both of them reduced. So the output will be reduced. اسمح لي. The stroke volume multiplied by the heart rate gives us the cardiac output. Okay, and if we go back to the basic components of the stroke volume, preload, afterload, and contractility. Now, the sympathetic system will increase the contractility for a given venous return. بمعنى, measured mass hypovolemic edge or reduce the blood amount. Okay? But when there is sympathetic firing, will be increased in the contractility. And contractility will affect the stroke volume and make it high for a given blood amount, for a given venous return. ولكن لو قايلين هنا بالسؤال إنه stroke volume هذه يعني ما محدد إنه for a given venous return ما محدد constant مال venous return ما ذكر إنه venous return هي constant راح تكون stroke volume reduced. Okay, حتى بس ليش صار عندكم confusion. The sympathetic system راح يحفز the contractility, راح يحفز the heart rate, راح يسوي simulation the SVR, صحيح كله صحيح. بس the stroke volume لما يجي السؤال يقول لك sympathetic شنو تأثير على the stroke volume? It increases the stroke volume at a given venous return. ها كلش مهمة الكلمة. إذا ما ذكرتها معناها جواب. فروض تقول لا reduce stroke volume because the heart لأنه إذا heart stroke volume increased والheart rate increased the cardiac output increased صح له لا the more volume shock شلون cardiac output increased this is not logic so what I'm trying to say here that this question should be asked a little point at a given venous return this is very important okay shallow athletic account نكمل السؤال 26 ها الشباب واضح عندكم النقطة نروح للي بعدها نعم بس واضحة زين يلا السؤال اللي بعده من أقرأ تفضل how will the patient's hand feel they will feel cold due to a lack of perfusion in the blood. بالضبط. Cold. صح لو لا يا شباب. الهاند شلون راح تشوفوا الهاند راح يكون cold لأنه هابو فوليوم شوك هنا البيشنت ماتي. Reduce amount of the blood volume. لو فعلا هنا مثل ما نرجع على سؤال 25 سشوف فوليوم increase والهارت ريت increase ها؟ وما قال هاي النقطة إنه أتجيبن في أسرتين راح يكون جوابنا خطأ لأنه معناها إذا الكارديك أوتبوت هي شنو تحصيل حاصل ستروك فوليوم multiplied by the heart rate if both them increase the cardiac output increase خلاص البيشنت ليش دخل بشوك وليش قلد إكستريميتي
وليش vital لين stable band. بس هنا السؤال ناقص، يحتاج يقول شو راح يصير بهذني ال variables بهذني parameters minus 10. زين فراح تكون يعني stroke volume increase، the heart rate increase، the total preference increase. بعض السؤال يعني تضيفوا له given minus 10. زين يا سؤال عم وصل 27. 27. What will the pulse feel like? The pulse would be rapid and thready. Thready mean weak, يعني. يعني barely you can palpate it. Barely you can palpate it. إيش بس شيء كلش خفيف ورابط. يكون كلش رابط هنا. ومرات confuse you يعني تشوف تقول هذا undetected pulse. يعني كل very very weak. ليش very weak؟ لأنه the stroke volume ما كافية، cardiac output deficient، insufficient. Okay؟ زين. You may سؤال 28 من يقرأ؟ غير سؤال. سؤال 28. You may wish to increase the preload on the patient's heart by infusing fluid. What might use to increase circulating fluid volume? طبعا الدكتور نطيب فلويد حسب الهيموفالامك شوك اللي متعرض له هو. هسه احنا بهذا الكيس مالتنا هو صار عنده هيموريج فراح نطيب فلويد انا. زين. وإذا ما هيموريج دكتور؟ أبو دكتور شنو؟ وإذا مو هيموريج. هيموريج نطيب مثلا دكتور حسب نوع الشوك نطيب مثلا فلويد بس فلويد. بس هو أفضل شيء دكتور يعني نطبلات نعوض نفس اللحظة نعوض الخلايا المفقودة نعوض البروتينات المفقودة والفلويد نفسه. خلنا نحكي هسه كلينيكال. I'm agree with you the blood is the best choice but according to the guidelines we have to start with the ABC. You have to give first of all and before everything you do crystalloid fluid. Okay, راح تمشي وبلص دوز اوف فلويد. عادة الفلويد احنا نختاره هو لو رينجر لاكتيت لو نورمال سلاين. ما نطلع عن هذين الاثنين. ليش ما نطلع؟ لان هذا يعطيني اوزمولاريتي مساوية للاوزمولاريتي انسايد ذا فاسكولار وبالتالي راح يبقى الفلويد انسايد ذا انترافاسكولار فوليوم بيحافظ على الكارديك أوتبوت قدر الإمكان ويحافظ على البلد بريشر قدر الإمكان إلى أن يجهزون الدم ويحضرون الدم. يعني البيشنت مالتك يجاك RTA حادث سيارة مثلا ده ينزف أو عنده كسر ودخل بشوك انتظروا لحد يطي فلويد إلى أن يحضرون البلد. يعني this is disaster catastrophe. فأنت تبدي تبشي لكريستالويد فلويد نورمال سنان رينجر لاكتيت bilateral cannula تخلي له يعني مو بس كانولا واحدة وتخلي له wide bore needle cannula وتبدي تمشي له الفلويد مالتك. عادة نمشي lateral لترتين يعني البوينت واحد هو بنص لتر احنا نعطي اربع بوينتات اوف الفلويد. فلويد if there's blood pressure go upward and start rising and everything is go well no need for blood. We still prepared okay, but in use, but not to use. Like if the patient not respond to the IV fluid after this blood dose, we have to go to the blood. So actually, the blood comes secondary, and the first one is the IV fluid, not the blood. Regardless the hemorrhagic tap, regardless the hypovolemic shock, hemorrhagic or non-hemorrhagic. Non-hemorrhagic, especially on your old lady, أو old age يكونون dehydrated أو diarrhea vomiting repeated vomiting فدول هم يدخلون في hypovolemic shock فدول يحتاجون هم من fluid وممكن هم من يحتاجون blood. okay ال
الديفرنس بالكريستالوت هو اسم عام هو ضمنك تام يشمل رنجر يشمل نورمال سنان يشمل ديكسوز ووتر ديكسوز ووتر ما نطيل يعني هو هايبوتونيك يعني هذا إذا أخلني بالفين راح يطلع من الفين ويروح للإنترستيشال وأنا ما أريد هذا الشيء أنا أريد يوقع إنساد الفين إنساد الأرتري إنساد الإنترابسكولار الباسكولار بوليوم to maintain the blood pressure to rise the blood pressure okay. وضروري واحد يعرف شنو مكونات مال الاي بي فلويد نورمال سنان يعني يحتوي على صوديوم كلورايد يحتوي على الاوزمولاريتي اللي 295 ورنجر لاكتيت يحتوي بالاضافه الى الصوديوم كلورايد يحتوي على شنو بوتاسيوم فهي هذا الديفرنس both of them similar osmolarity and needed inside emergency الكولويد حقيقه هي الكولويد او جلوبيولين هذني بروتينز اوكي البروتين ماتش بيجر وبالتالي تيند تو ستي انسايد ذا انتراباسكولار فور لونجر بيريد وبالتالي خدمني ولكن الادفيرس افكت او سايد افكت اوف كولويد ار ماني سبيشلي انافلاكتيك شوك اند الرجيز وبالتالي شود بي يعني افويدد حتى الجايدلاينز يعني 2020 قالوا انه البيست تشويس هو الكريستالويد سوليوشن فلا تارش ولا كولويد ولا البلا فريش فروزن بلازما ننطيها عادة ويا الباكت ار بي سي من ننطي بلود ترانسفيوجن بلود ترانسفيوجن مو نجيب له البوينت مال البلود ونمشي هي هيجي يعني ننطي باكت ار بي سي واحد مفصولات وبليتليت بوينت واحد وبلازما واحد هالشكل هذا 1-1-1 بروتوكول يصفونه من نجيب الهول بلود من واحد تبرع بيستوى جابه ونطيها البيشن حتى يدخل بانافلابتك شوف ويديد بسرعة لان الهول بلود يا شباب بي سايتوكاينز بي انفلاماتري سايتوكاينز بي انفلاماتري انتريليوكينز هاي دخلي البيشن في انفلاماتري بروسس فوق ما هو بسترس نتيجة التروما معتم فاحنا نفضل انه هو good washing و good separation ونعطيها separated components باكت بلازما وبليتليت في الشكل هذا حقيقة احنا نحتاج نقطة البلد يعني without any hesitancy without any questioning بالثيرد ستيج الهايبوفوليومك شوك حقيقة هي بها classification بها four classifications as I remember يعني ولكن البلد بريجر start dropping down بال grade 3 بالكلاس 3 راح تشوف markedly decrease the blood pressure وهنا تحتاج انه تنطي يعني blood as soon as possible مرات الهابو فوليوم اوف شوك تكون grade 1 or grade 2 تشوف ال blood pressure يعني reduce not reduce ولكن borderline الحافة يعني ال upper limit مات او just slightly decrease فهذا يعتبر يعني grade 2 وهذا ما يحتاج بالضرورة blood transfusion هو hypovolemic shock دكتور ليش ما مشيت له blood يعني بس ما يحتاج اوكي لانه راح يكون الاستجابة مثلا على الفلويد وراح يكون stabilized very important to remember that any patient with any type of shock regardless the type of the shock not ask about the type of shock okay you have to give him to measure the urine output يعني بالاضافة الى measuring the blood pressure you have to measure the urine output. فاحنا دائما نركز على شغله الفايتال تايم بالشوك هي وظيفتنا الاساسيه بالطوارئ انه نسوي تشارت بالفايتال ساينز نجي كل ساعه او كل ساعتين نقيس الفايتال ساينز بلود بريشر هارت ريت ريسبيراتوري ريت اليورين اوتبوت اوكي واكو شغله مهمه يعني نحب من نذكرها اكو شيء اسمه كابيلاري ريفيل pinching the finger of the patient and see يعني راح تشوف a pill فتحسب 1-2-3 شو كتير يرجع يصير red يعني صحوا لها السين صحوا لها capillary refill to indicate if the patient's eovolumic or hypovolumic eovolumic يعني normal volume صحوا لها eovolumic normal volume in the case the patient euvolumic low hypovolumic طبعا اذا ظل pallor الفينجر مالتك النيل بيظل يعني pallor for more than 2 seconds هذا يعتبر يعني hypovolumic
ماكو blood enough to do this refill, to do capillary refill. فهذه هي أنا good sign along with the pulse and the blood pressure. يعني المينه should be examined in the patient. اوكي فلا تنسون يا شباب الله يرضى عليكم انه الهايبوفوليميك شوك بها جريد اكو مايلد واكو سيفير و regardless the type of the shock you have to measure in addition to the blood pressure or heart rate or other you have to measure the urine output. اوكي don't forget that. اذا ما عندكم شيء او استفسار خلي نروح للسؤال 29. ألو تسمعوني؟ نعم دكتور صوتك واضح. جيد يا منو هسه ما شارك خلي يشارك. أقرأ سؤال؟ سما أنتي شاركتي هواي اليوم عمو خلي غيرك وعلي هم شارك. منو ما شارك اليوم يا شباب؟ أشارك دكتور؟ يلا تفضل. السلام عليكم. عليكم السلام ورحمة الله. دكتور سؤال 29. أي. دكتور سؤال 29 يقول بس خلي أطلع صورة اليوم دامي. What is the advantage of in infusing a solution contain colloid high molecular weight substance؟ دكتور مخلان إنه يزيد ال high anchoric pressure. من يزيد الهاي انكوتيك بريشر راح يسحب الفلويد بالاكسترا يعني فاسكولار تبينترا فاسكولار وبالتالي نقدر يعني نرجع بالضبط فوليوم الانكوتيك بريشر اي او سحول البلازما كولويد بريشر يعني هذا من اسم ثاني وباختصار انه هذه الكولويد مثل ما قلنا هي لارج سبستانسز فتظل بالانترا فاسكولار فوليوم لفترات اطول تساعد على انه ترفع عن البلد بريشر بس on other hand they have many side effects وبالتالي هن مو first line in management of the hypovolemic shock. الميكانيزم مالتنا انه من ادخل هذه الكولويد هذه البروتينز تساعد انترا فاسكولار الانكوتيك بريشر will be high وبالتالي above يعني above all راح يصير شن drawing راح تسحب pulling the fluid من الانترستيشال toward the intravascular راح تسحب الفلويد باتجاهها وبالتالي تزود الانترافاسكولار فوليوم يعني بهالشكل هذا. نعم هاي الميكانيزم مالتها واضحه ان شاء الله؟ واضحه وطبعا هم بالمناسبه يعني الانكولويد بريشر والاوزموتيك بريشر ما موجود بس بالانترافاسكولار صار بالانترستيشال همين اكو اوزموتيك بريشر او كولويد بريشر همين موجود وهذا وظيفته يعاكس وظيفه الكولويد انساد ذا فاسكولار يعني اني الكولويد موجود انترافاسكولار راح اسحب الفلويد باتجاهي واكو بالادب ساد بالانترستيشال همين اكو كولويد بريشر يسحب الفلويد اوت اوف ذا vessel. فهم أنا حلوة باكم يعني أنكوتيك بريشر not only inside the vascular wall. واضح؟ واضح دكتور. جد. يا سؤال اللي بعده. من يشارك؟ من السؤال بعده يقرأنا يا. يلا يا شباب خلينا نكمل. ما بقى لنا شيء. أقرأ دكتور. يلا. صح. How would you know what volume to infuse? من خلال إنه insert the cathode to measure central venous pressure. بعدين and so if you use the fluid replay until the center venous pressure rise to the systemic normal range. يعني
ماشي ندخل الكاثرود حتى نقيس السنتر فينس بريشر بعدين فيوز للفلويد حتى يصعد السنتر فينس بريشر للجسم يعني نصف النورمال رينج. ايش قد النورمال رينج عمو؟ ما اعرف ما عندي معلومة. From range مالتنا we starting from 3 up to 8 3 up to 8 سنتيمتر water. اوكي فاحنا نصف القيمة يعني نقدر ناخذ 4 سنتيمتر water or 5 سنتيمتر water is acceptable. تمام زين فهنا أنا وديسأل مو tab of the volume مثلاً وديسأل what volume إيش قد كمية ال amount of the fluid we should give the patient عادة هذه يعني invasive procedure أنت الدكاترة and you have to give painkiller and topical anesthesia to the patient to insert this catheter is painful or be adverse be a complication or be that out of the patient the risk of infection very invasive يعني عادة إحنا شنو it starts by below give one or two liters and then give maintenance we're measuring the deficit ايش قد عندي urine output ايش قد عندي vomiting ايش قد عندي مثلا diarrhea ايش قد عندي palm motion احسبهم هذا اسمي deficit واعرض اللي هي بهالشكل هذا بدون ما يعني ادخل كاثيتر ومجرى بس هذا يعني scientific way ولكن يعني very rare used in the يعني كلينيك زين نجي لسؤال السؤال 31 انا فلاتيك شوك اجوبك يلا انا اد واحد ما مشارك يا شباب من هذا يشاركوني انا والله نعم دكتور بس رابط الحضور شبير رابط دكتور بس رابط الحضور سد الطلاب خلي تسد وين هذا يعني ما عرفت شنو مطلوب مني انا هسه ما سمعتك دكتور ما مطلوب شو بس احنا يعني نسجل للحضور ها جيت سجل للحضور يلا على راحتك هسه بعدين بالنهايه نخلص كيفكم يلا يا شباب خلينا نكمل The salt flange list some chemical mediators released during anaphylaxis look at your mechanism of disease module دكتور anaphylactic shock هي عاصمة انه هي زيادة الرسبونش او severe response بالاميوني سيستم يعني من الإنسان متعرض لأي أي شيء مثلاً كمواد يعني مواد مثلاً بنسلين مثلاً أو لسعة النحل هاي كبرت أي وبعد أي بس الأشياء اللي تزيدها يعني ممكن كم ديتا مثلاً هو مثلاً هستامين سايتوكاين مثلاً هذين شنو هذين يعني لأن كم كم ديتا اللي يزود يعني الانفلاكس زين هذين كم كم ديتا نعم. او خلينا نسميهن فازو دايليتر اي صح صح افضل يعني مسبب فازو دايليتر صح بالفيزو so they mainly reduce the SVR mainly reduce the SVR هذين نعم جيد بعد غير الهستامين شو يسوي شنو عندنا غير الهستامين عددها سايتوكاين مثلا سايتوكاين بعد ليكوتراينيز ليكوتراين بروستاغلاندين صحيح كاينين بالضبط بريدي كاينين زين وبعدين يعني وايد دكتور يعني مثلا زين. هو حتى مثلا يتعرض الى ايش اسمه يعني بنسلين هم يعني انه يصير يتحسس عنده بعد غير البنسلين هذني كدرايكس بعد فوت
ما شايفين احنا دول ياكلون مثلا اكلات معينه صعبتهم حساسيه من عندها كده سامعين بيهم ياكلون مثلا الايجز البنانات مثلا يكون عندهم تحسس هاي كلها انافلاكتيك شوك الصودا هاي شراب الصودا اللي ينباع بالاسواق مره جبش الطوارئ عندنا انافلاكتيك شوك من ورا الصودا دائما خلوها بالكم الفود والدراجز وبعد الانسكت بيز لفعة الحشرات لفعة الحشرات ممكن همينة سوينا انافلاكتيك شوك زين دكتور تفضل يكون مرات مثلا الفاصوليا هم مرات اذا شو اسمه هم يسووا في قدام يعني هم من ضمنها لا هذه هنا تختلف هذه مو الفاصوليا صح لها الباقلة حساسية الباقلة لا هذول البيشنت هذول تابو بيشنت عندهم انهيرتد عندهم جي 6 بي دي ديفيشنسي سامعين بي ناخذ سرعتهم هيموليسيس اوتو اميون هيموليسيس هذول سرعتهم هذول جماعة جي 6 بي دي ديفيشنسي هذا ياكل الباقلة راح مباشرة يصير عنده نتيجة ديفيشنسي بالناد بي اتش موليكيول فما راح يصير انتي اوكسيديشن للباقلة فبالتالي راح يصير بنز بودي تتكون راح يتكسر عندي هيموليسيس وهذا الهيموليسيس راح يترتب عليه شوك هايبوفوليوميك شوك وراح يدخل بحساب الهايبوفوليوميك شوك يعني ومو انافلاكتيك شوك اوكي نعم دكتور واب جيد الهستامين هو ريليز فروم ذا ماست سيلز ماست سيلز انتم سامعين بيها بالهيستولوجي وهذه الماست سيلز راح تسوي راح تسوي بعد راح يقلل الاس بي ار راح يقلل الاس بي ار ماسك بشكل كبير وبالتالي راح يقل البلود بريشر مالته كارديك اوتبوت راح تحاول تعوض راح تزود الستروك فوليوم راح تزود الهارت ريت ولكن بدون جدوى راح يظهر عندي سيفير هابوت عاده اون اكزامينيشن راح يكونون هذول البيشنتس ويز انافلاكتيك شوك اند لو فوليوم جود فوليوم راح يكون وارم اكستريميتي نتيجه الفازو دايليشن بالبيريفري تمام وبالتالي هذول راح يكونوا شنو ريسكي اند لايف ثريتنينج كونديشن يعني هابو العفو راح يكونون انافلاكتيك شوك انافلاكتيك شوك بعض المصادر تعزلها واحد وتصنفها كتايب واحد وبعض المصادر لا هي والنيوروجينيك شوك والسيبتيك شوك يجمعوها اندر وان امبريلا اندر وان كلاس كولد ديستريبيوتيف شوك ومن الاسم distributive هنا أكو عندي mass distribution بالبلط يعني بدل ما يروح للباتل أورغان راح يصير عندي vasodilation بالبيرفري فهذا mass distribution of blood في صحيح distributive shock يعني بس بغض النظر عن المصادر يعني بس أهم شيء إنه شنو نفهم the mechanism behind these types of shock طبعا الهستامين هذا راجلنا فازودايليتر راح يسوي لنا فلاشينج بروراتاس اسمها الهايبوتنشن حكينا عنها دياري طبعا راح يسوي لنا بيبتيك ألسر ممكن يسوي لنا لان هذا يحفز شنو ال HCl to increase البراتاس to increase more hydrochloric acid اوكي زين اخو ما عندكم استفسار راح السؤال اللي بعده طبعا قبل هذا الانتقال للسؤال بعد خلينا شوي نتكلم سريرين عن المانجمنت مال الانافلاكتيك الانافلاكتيك عاده شنو الدراج اوف تشويس هو الادرينالين الادرينالين احنا نعطيه للبيشنت حتى شنو كتريتمنت او شيء سحوله الابنفرين اسم الثاني يعني كان they are similar يقول الإبنفرين يقول الأدرينالين they are similar فهذا نعطي عادة للكبار intramuscularly نص سي سي طبعا الأدرينالين أبود تجي بواحد إلى ألف تركيز أو واحد إلى عشرة آلاف فإحنا نستخدم الإنفلاكتيكال واحد إلى ألف
ونعطي هي للبيشنت بالديلتويد مصل نعطي نص سي سي يعني نقول بها واحد سي سي كامل فاحنا نقسمها نص سي سي نعطيها راح نشوف ماجيك ريسبونس راح نشوف رابيد ريسبونس بلود بريشر امبروفينج اند ستارت رايزنج البيشنت ريجين كونشسنس لان هم عاده يدخلون بشوك يعني ديستيرب ليفل اوف كونشس راح يجي كونفيوز راح يجي ما يدري هو وين او ما يدري من هو انت ما يعرف اصلا فنتيجة الشوك او ممكن يجيك فينتنج اتاك يعني ما بيصير له ديفيوجن فالانافلاكسس حقيقه يعني لا تلفت الكونديشن وكلش دنجر so you have to know this condition very well and treat very well okay سؤال 32 يقول what effect do these mediators have upon vascular smooth relax what will happen to total well طبعا what will the patient's hands feel like will feel warm احنا قلنا انه اذا ear volume كانت كي patient راح يكون warm مرات patients هذول old age يكون dehydrated not nutrition, ما يأكل, ما يشرب, loss of appetite, anorexic, cataplexic. قالوا بشر عادة يعني حتى من يدخل septic shock, anaphylactic shock. But other the type of distributed shock إحنا حكينا يعني هي يعني الميكانيزم مالتنا بيرفع vasodilation. فتيجي على extremity تشوفه cold. أنت قاري إنه هاي المفروض warm ليش cold؟ فاحنا يعني نخلي بالك هذول الـ old age الـ malnutrition الـ hypovolemic الـ dehydrated ممكن نتشوف هذه السامة يعني بس in general in patients with EO volumic they are warm نتيجة vasodilation more blood حتى مو بس warm حتى الـ color مال الـ skin يكون arrhythmic redness يعني نتشوف يعني then what will happen to the arterial pressure will form طبعا لان احنا عندنا المعادله مالتنا انه blood pressure يساوي لنا cardiac output multiply SVR فمن نقلل SVR mainly بال distributive بال anaphylactic shock يعني راح يكون شنو عندي راح تقلل blood pressure cardiac output راح تحاول تعوض يعني راح تزيد بس بدون جدوى حقيقة لأنه الـ SVR راح تكون significantly reduced يعني a huge reduction big reduction in the SVR فبالتالي cardiac output even when it rise it will not compensate for this reduction طبعا احنا قلنا cardiac output الـ SVR قلنا increase زين ايش تتوقعون الـ BCW يعني left atrial pressure تتوقعوا يكون قليل عالي rise or decrease BCW يعني left atrial pressure شلون راح تتوقعوا increase or decrease in anaphylactic patients ها يا شباب اين ذهبتوا دكتور يعني قل لأن total blood resistance قلت شنو هي ما افتهمت العفو صوتك ما واضح left atrial pressure decrease دكتور why وصار عندنا شو اسمه relax بالvessel بالsmooth muscle دكتور اي بالvessel العفو دكتور فtotal blood resistance قلت اوكي وها شنو علاقتها بالبي سي دبليو بالليفت اتريال بريشر هو الليفت اتريال بريشر دكتور علاقته طرديه ويا التوتال بافر ريزيستنس علاقه طرديه ويا التوتال بافر ريزيستنس بثبات شنو بثبات الكيو دكتور خلي الكيو طبعا متفقين ناحيه ثابته هو كلوز سيستم لا شوف هو كلامك صحيح انت ال SVR راح ريدكشن صحيح وبالتالي صار vasodilation و pulling of blood بالبين لطيف وبالتالي هنا راح يكون عندي البريلود
or will the blood go to the venous return, or go to the right atrium, right ventricle, راح يكون reduced. وبالتالي لما circulation هنا reduced راح تأثر على left atrial pressure راح يكون هنا reduced. Okay. يعني ال blood ده يجمع بالperiphery ما ده يروح ما ده يرجع back up to the heart after the circulation effectively. So the mass circulation will be reduced وراح يأثر على ال left atrial pressure راح يكون هم reduced. فنخاف يسألكم بالanaphylactic, septic, neurogenic, then the three types of distributive shock. يقول لك شو راح يكون بالبريلود أو شو راح يسألك شو راح تكون البيناتوتين أو راح يسألك شو راح تكون ال PCWP. يقول له reduced. أوكي وعرفنا ليش. زين سؤال 36. So at 36, what will happen to the heart rate and cardiac output? Heart rate will be increased, cardiac output increased, they'll have a volume. احنا compensatory mechanism مالتنا the sympathetic nervous system fire, وبالتالي راح يزيد the heart rate, والcardiac output همنا طبيعة الحال راح يزيد as the heart rate increase. بعدين من يصير عندي congestion وهاي ممكن يصير عندي إذا ما راح تقلل cardiac output يعني بس هاي this in advanced stage أصير. Then what will the pulse feel like? The pulse مالتهم راح يكون bounding pulse. Okay راح يكون large pulse أكو يعني شو شيء يضرب بالفينجر مالتك راح تشوفه قد large big pulse good volume tremendous volume going through and under or beneath your finger. فراح تشوف انه هذا يعطيك hint انه يا ترى اكو good or large volume and this indicates يعني vasodilation. what will happen to the sense of venous pressure? قلنا احنا البريلود الفينوس ريتيرن البي كلها will fall لأنه يعني falling of the blood راح يكون شنو بالperiphery هذا راح يرجع للسنتر. أتمنى تكون هاي واضحة النقطة. لهناك واحد عنده سؤال استفسار. What sort of treatment? إحنا أدرينالين مثل ما قلنا هاي. طبعاً هي الأدرينالين عادة نعطي نص بالأدولت نعطي 15 يونت يعني 0.15 سي سي يعني 15 يونت يعني بسرنجة إنسولين نعطيها بالإنفانس والبيدياتريك هما بالديتود ونفس الروت مالتي. Never ever give it IV. اوكي بالانافلاكتيك لان البيشنت ممكن يدخل بالريتميه ويدخل بيتاك فيفيب ويدايت. اوكي وبدل ما انت جد تعايشه وتنقض حياته سويت له ديس فنيفر ايفر جيف ات اي في. الادرينالين ينطي اي في في حاله واحده فقط كاردييك ارست. اوكي فدير بالكم من هذا الشيء. زين هنا اكو سؤال اللي عنده سؤال في السارقنا إذا ماكو شيء حتى نروح على last type toxic أو septic. septic شكل عادة من infection أكو عندي يعني. دكتور عند central venous pressure ليش fall not كل شان ده قطع. أوكي central venous pressure يا شباب يقل هنا نتيجة reduction of the blood flow through the inferior vena cava superior vena cava باختصار يعني لأنه صار عندي vasodilation صار عندي شنو vasodilation صار عندي نتيجة الانافلاكتيك شوك راح يصير عندي vasodilation so the blood will be pooling يعني accumulating يتراكم يتجمع بالperiphery بالcapillaries بالارتيوز وبالبيرفري وبالفينيوز وبالتالي يعني blood amount that return back to the heart will be reduced وهذا راح يأثر على البريلود مالتنا والفينوس ريتيرن وبالتالي less in will be less out فمن نقيس left atrium راح نشوف البريجر مالتنا راح يكون reduced يعني significantly reduced
ها شباب واقع عندكم فكرة لو لا؟ ألو واضح الدكتور، بس الدكتور ممكن سؤال؟ شنو العفو ممكن شنو؟ ممكن سؤال؟ إي تفضل. دكتور يعني هنا بالنسبة للعلاج يعني فقط الأدرينالين، ماكو فد شيء ثاني يستخدمونه أفضل؟ باعتبار أنه الأدرينالين ممكن يزيد لنا الهارت ريت، يعني بمشاكل الصراحة. دكتور هل يزيد الهارت ريت؟ أقول له أرجوك أرجوك، إحنا نريد نزيد الهارت ريت، إحنا نريد نزيد البلود بريشر، بيش كونفيوز كونشس، يعني بيش لا تلاحق عليه لو ما تلاحق عليه، خلي يزيد الهارت ريت، إيفن سو، وذ بروبلم. بس انت لا تعطيها اي في، انطيه اي ام، هاي نقطه واحد حتى نتجنب الارثميا. والنقطه الثانيه انه المين دراج هو الادرينالين. بعض الروتيتس بعض الاطباء بالمستشفى ينطي شنو، ينطي الارمين اللي هو انتي هيستامين يعني، وينطي همينه حاجه كورتيزون. they are working but they need time, they not rapid as adrenaline, we need rapid onset, we need rapid action. Okay, and the drug of choice in anaphylactic shock in all references, in all textbooks, okay, regardless of the type, it's British or American, number one, adrenaline. Okay, the secondary management here, hydrocortisone, alarmin, ambulatory, that's the thing, يعني ما في مشكلة. لأن هذول anaphylactic عادة هذول يجون من pruritus. Pruritus يعني itching. يعني حكة جلدي أثرتهم يحكون يعني كنا عندهم flushing erythema، شوف وجههم أحمر ديهم حمور يعني كالشكل يجو كمان shortness of breath، أي clinical picture يعني ماذا أنا anaphylactic. بس major treatment هو الأدرينالين. أوكي فالأدرينالين ما أعرفكم تنسوا مطلقا، حتى إذا صار heart rate عالي فهذا شيء زين وإحنا نحتاجه. هو الأدرينالين أصلاً شنو الميكانيزم مالته يا جماعة الخير؟ هو مو سمباثيتك ميميك ولا سمباثيتك أغونست، يشتغل على البيتا والألفا ريسبتر، فيزوي لي فازو كونستركشن، أنتاغونايزنج ذا إفكت أوف ذا هيستامين. أوكي أنتاغونايزنج ذا إفكت أوف هيستامين، فيزوي لي فازو كونستركشن، وأيضاً يزود يعطيني بوزيتيف إينوتروب وبوزيتيف كرونوتروب، يزود الهارت ريت ويزود الكونتراكتيليتي. أرجو أن تكون يعني فكرة واضحة قدامكم. دكتور فكرة واضحة، بس أنا سمعت الدكتور يعني بالمحاضرة تقول استخدامات للأدرينالين كلش very rare يعني بالحالية. أي صح الحاضر. أي صحيح very rare. يعني بس الحالات الخطرة كلش يستخدمونه. أي طبعا. وسأعني وين هاي الأنافلاكتيك شوك كلش دينجر، وقلنا أكثر من مرة قلت لكم life threatening. وإحنا وين نستخدم الأدرينالين؟ أنا مركز ويا قلنا نستخدم بالكارديك أريست والأنافلاكتيك، والأنافلاكتيك آي إم والكارديك أريست آي بي فقط لا غير. ذكرت بعد أنكم فاز أذر كونديشن مثل ما قال الدكتور عن ريف الانديكيشن الأدرينالي. ها تمام هسه أكو إشكال؟ لا لا واضح دكتور عشيدك مزين. دكتور اقرا يلا هسه نبلش سؤال 40 تفضلي. Dyspeptic or toxic shock suggest some mediators which are released during overwhelming bacteria infection Leishmaniasis. We have the first bacteria drive endotoxin and the tumor التيومر شو اسمه التيومر نيكروسيس فاكتورز لايك الانترلوكين. هاي البكتيريا درايفد اندوتوكسين شو اسمه اللي هي التوكسينز اسوشييتد وذ البكتيريا راح تنطلق في البلاد وال شو اسمه وال inflammatory mediator interleukin. What effect of this mediator have on the vascular smooth muscle
ريلاكس سو ريلاكس. بس قبل لا تكملين انتم ماخذين الاميونولوجي اميونيتي عفوا؟ لا دكتور يعني ما اخذيها يعني تصدف تطلع بالمحاضره يعني بس كموضوع ما ماخذيها يعني كموديول او ما ماخذيها بعدكم. What would happen to the vascular smooth muscle? احسنها relaxation. بالضبط. نفس الفكرة distributed shock. Total peripheral resistance will fall. The arterial pressure will fall. نعم. تمام. A heart rate will increase. Peripheral arterial pressure, تمام. And what will happen to the heart rate, cardiac output, تمام. What will pulse feel increase. Like? تشوفون شلون إنه الميكانيزم of this type of shock, septic or toxic shock, similar to the anaphylactic shock. يعني the mechanism and the clinical, but what's the difference? Difference in history. Difference هنا يجينا بالhistory. كم يا دكتورة؟ نعم البلس قلنا fast inbounding. What sort of a drug might you use to treat a toxic shock? Antibiotic. Antibiotic, بالضبط. But antibiotic has source of shock. But the shock itself, how to treat it? دكتور نعطي له colloid fluid. Colloid fluid. ليش colloid؟ نقولنا colloid يعني rarely used the colloid. دكتور increase the automatic pressure. The drawing fluid into the capillaries. لأن the capillaries تساعدها بالsevere تصير بها leakage. جيد. To maintain circulatory volume. جيد. عشتي جيد صراحة. عشتي. بس أنا بس أريد أوضح. أنا سؤال على الإميونيتي. حتى نعرف هذا السيبتيك شوك إحنا إيش قلنا؟ قلنا مينلي إندوتوكسين. الإندوتوكسين شنو فرق عن الإكزوتوكسين؟ أكو كل بكتيريا التوكسينز مالتها قد تكون إندو قد تكون إكزوتوكسينز. فهذه يعني important to know what the difference between them. فبما أنه أنتم ما أخذين immunity لأسنة فيعني معذورين. ولكن لا بأس أنه ننطف يعني مثال أنه الإندوتوكسين حقيقة هذا التوكسين produced by gram negative bacteria. يعني بمعنى آخر septic shock almost all the time caused by gram negative bacteria. تمام. نعم. ممكن الإكزوتوكسين يسوي لي شوك ولكن ليس كمان هاي نقطة. النقطة الثانية مثل ما تفضلتي المدياتات احنا مالتنا هي تشوما نيكروتيك فاسد TNF والانتريوكين بتسميهن حقيقة هن هذن يعني mainly activated by the endotoxin تمام هذه النقطة المهمة الإكزوتوكسين ميكانيزم والإندوتوكسين ميكانيزم ما أدخل بالديتاب مالتهم إن شاء الله أنتم تشوفوهم ويعني تمرا عليكم بس هي باختصار إكزوتوكسين من اسمه إكزوتوكسين تطرح مع الفيزيكالز مالتها والتوكسين out to the cells يعني physical inside the bacteria وهذين release go to the circulation and do the job بينما الإندوتوكسين لا the bacteria itself bacteria wall itself ماكو physical وهاي لا هي البكتيريا will be degraded وتروح للcirculation okay what into circulation but exotoxin اكو physical تطرحها البكتيريا اما الاندوتوكسين لا البكتيريا itself degraded ودام destructed وتروح تسوي لنا toxins okay هذا يعني فشي يعني superficial information حتى ما ادخل وياكم ديب في الانتريلوكين والتيومر نيكروتيك والانتريلوكين 1 و6 هنا ذن الميجر يعني ميتابولات اكتيفيتر بالسبتيك شوك انا ما اقول سبتيك شوك اذا مو دوكيومنتد انفكشن يعني الوات بي سي رايد او مثلا بالجنال يورين اكزام عندي بكتيريا سين حتى اقول يا بتاع هذا بيشنت ما تي سبتيك شوك اوكي
السيبتيك شوك شنو الديفرنس مالها عن السيبسيس؟ مرات انا اقول سيبسيس، مرات انا اقول هذا سيبتيك شوك. سيبتيك شوك يعني ريزيستنس تو ذا اي في فلويد، يعني اذا انطيك فلويد بس ما دا يصعد، سيبتيك شوك. اوكي، اما سيبسيس لا، هو اكو يعني سيبسيس واكو شوك، هذا الشوك ريسبونس تو ذا اي في فلويد. اوكي، هذا الديفرنس يعني بالمصطلحات حتى. فالسيبتيك شوك هي شنو؟ much more advanced and complicated stage of sepsis. يعني اعتقد ما نريد نروح بعد ديب اكثر. ف الانتيبايتيك مالتنا احنا عاده نستخدمه هو الجرام نيجاتيف، جرام نيجاتيف. فالبكتيريا ما كان اكثر شيء اركز على الجرام نيجاتيف. من انا عندي جرام نيجاتيف المشهور اللي يستخدمه بالصيدليات، والممرض صار هميني كتبه كوصفه الحمد لله والشكر، وبصيدلاني هميني مشي من كيفه كلها طاعت مشي. السيفترياكزون، السيفترياكزون يعني هو ميد يوز، هو برود سبيكتروم انتيبايوتيك يشتغل جرام بوزيتيف جرام نيجاتيف، ولكن much more powerful act on جرام نيجاتيف. تدرون برا يعني الاموكسينين هم سنتكد للاموكسينين بامريكا وكندا، صيدليا ما ينطون الا بوصفه حصرا من طبيب وبالتاريخ المراجعه يلا يصفون الانتيبايوتيك ويصفون. هنا أنا لا، بس اعطيني الابره البرتقاليه طاك اياها وطاك عشره اياها يعني هو المنون. للعموم هسه شباب بريه ما يضحك. فالسيفتريابزون هو عاده نستخدمه بالتوكسيك شوك، بالاضافه الى من الكبر اذا جرام بوزيتيف سسبشن او انيروبيك بكتيريا. الانيروبيك عاده يعطون فلاجيل، والجرام بوزيتيف عاده يعطون اوغمنتين او ينطون ليفوفلوكساتين او ازيثروماسين يا جماعه الماكروليت. فاذن هم الانتيباتيك كلش ضروري تقوون نفسكم بها وعندكم كود جرامز يعني فور انتيباتيك، لان يعني كلش مهمه الانتيباتيك يعني very very important. بالاضافه الى how to treat shock itself، يعني البيشنت ناس تجيني سيبتيك شوك خلاص اكتب انتيباتيك وريوتشين، هذا يعني devastating. You have with IV fluid you have to start him with a chart measuring the blood pressure and urine output مثل ما قلنا بتفهمه. وايضا بالاضافه الى measuring the septic shock you have to measure the renal function. ممكن دوري بيشنت نتيجة الهابو بوليمية والشوك ماتك يكون عندك يدخل بأكيوت كيدني انجري نتيجة الهابو بوليمية، تمام؟ فهي ما تلعبانا او مثلا يدخل لنا loss of conscious، فهي مانا يعني كل شو عادة يقول كابلوريك كولويد مثل ما قلت يعني هاي عود الكولويد تميتني سيكوتيك بوليوم. واقعا يعني ما يعطون بالطوارئ الكولود يعني إلا ما ندر، لا ممكن نحن نعطي كريستالود. كريستالود هنا الفلويد أوف تشويس. أوكي، نعطي فلويد أوف تشويس كريستالود، لورينج لاكتيت لور نورمال سلاين. كولود بها مشاكل هواية، تمام ولا نعطي الكولود ولكن يعني قليل لأنه مشاكل هواية. كولود عادة نعطي يعني يجينا الستاش والديكسترا ديكستران والألبومين والكولود اتسلف. اوكي، واذا عادة يعني قلت لكم مو بس يعني في مشاكل هواية they're expensive I need to be in a fridge always all the time، يعني بس اطلنا حمة اللاجئ الخربة يعني حتى لوجستيك مالتهم من شوية صعب تحضير. زين، فاحنا من الطفل وتهم انا راح يساعدنا بقينا البلود بريشر. لهنا انا اكون هذا اخر سؤال كملنا وياكم، ارجو ان استفادتم من هذه الاسئله. حقيقه طوال هاي الاسئله ردت احاول انطي صبغه سريريه او يعني جانب سريري على الموضوع حتى تبقى بباركم هذا الشيء وما تنسون. ارجو انكم استفادتوا ويانا وشكرا لكم. أكو واحد عنده سؤال أو استفسار؟ ما أعتقد أكو. شكرا دكتور، ما قصرت.
شكرا جزيلا لك، مع السلامة. أو السؤال، شو هيكون من نهاية الأسبوع؟ جدولكم من نهاية الأسبوع شو راح يكون؟ نهاية الأسبوع هو MSK عندنا. الخميس MSK؟ أي بل. والأربعاء؟ الأربعاء أمار. وباكر؟ باكر موت. باكر شنو؟ موت أم أودي. خير إن شاء الله، موفقين إن شاء الله، مع السلامة. شكرا جزيلا لكم. هلا دكتور. جاتي جزيلا من الحضور.